احتجاج کھیݙدا ہے۔ السلام علیکم، میں بہرام، تساں ݙیہدے بامی ولاگز، بی کے ولاگز۔ اڄ دا جیڑھا میرا ولاگ ہے، ایں ٹائم میں ویندا پیاں ڈیرہ غازی خان۔ ڈیرہ غازی خان میں کاغذات ہن میݙے، میں اپݨے جیڑھا نا کوئی پیپر ورک کرواوݨے، کوئی دفتری کم ہن میݙے، میں اتھاں ویندا پیاں۔ تے اڄ میں ویندا وی لوکل سواری تے پیاں، کیونکہ میں تھوڑا جیہاں کم ہے، میں وت او ونڄ کے کریندا، ول اتھاں مہروز ہے، مہروز کوں ویندا، گپ شپ کریندے۔ بڑے عرصے کولوں مہروز کوں ملیے کائنی سے، ڈیوٹی تے ہوندے مہروز اتھاں بارڈر ملٹری پولیس دے وچ ڈیرہ غازی خان۔ تے اڄ اوندوں ویندا پیاں، اوکوں ملدے ہیں، اگر ملدے تاں ڈیوٹی کولوں فری تھیندے تاں۔ آکھیا تے اسی میں فری تھی ویساں، لیکن ہݨ میں ایں ٹائم روانہ تھیندا پیاں ڈیرہ غازی خان۔ چلدے پئے ہیں اڳوں تے۔ اوکے۔ اے اپݨا جیک، اوئے جیکی، کیا ہے نا؟ کپڑے خراب نہ کریں، ہݨے پاتے میں۔ ہاں، کیا ہے؟ گو، گو جیک۔ نہ کھا یار، کیا کھادی پئی مت۔ چل، اڄ میں بیٹھی۔ سجو دا انتظار کریں، بس سجو آکھے کہ میں گھر کولوں نکل آیا۔ سجو آکھے گھر کولوں نکل آیا، ہݨ سجو آوے تاں میکوں اݙے تے نیسی، میں کوئی فائل بݨواوݨی، او بݨویندا اݙے توں ونڄ کے۔ اے پیپر اسسٹ کرواوݨن ہائی سکول دے وچ، او ہائی سکول بوائز کیمپس ہے رہے ساݙے کولوں گورنمنٹ والا، اتھوں ونڄ کے میں اسسٹ کرویندا پرنسپل کولوں۔ ول اوندے بعد میں ڈی جی خان لڳا ویساں۔ سجو آ ڳئے، سجو دے کٹھے روانہ تھیا ویندا، اݙے تے کم کار جیڑھے ہن او کریندا۔ ول میکوں ویگن تے ٻلہیسی، میں ویساں پیا ڈیرہ غازی خان، اے ویسی ابوݨی دو۔ فائل بݨ ڳئی ہے ڈومیسائل والی، ہݨ میں روانہ تھیوݨے بلکہ حالی ہائی سکول 17ویں گریڈ دے آفیسر کولوں، او ونڄ کے اسسٹ کرویندا۔ اے بڑا ٹائم گھن ڳئے فائل والا، مزید اڳوں دے ودھ کم ہے۔ اے جیڑھا نا میری فائل اسیس تھی ڳئی ہائی سکول دے وچوں، شہادت لنڈ ہائی سکول دے وچوں۔ مر ڳئے، ایں سکول وچ میرا بڑا وقت گزرے، اوں نہیں تاں ایں کہنا اے بڑا چینج تھیا پیا سکول۔ اتھوں دے میرے کم سارے تھی ڳئے، اسیس تھی ڳئے، ڈاکومنٹس وی۔ ہݨ میں ایں ٹائم چل پیا ڈیرہ غازی خان۔ میں ایں سواری تے آیا، اتھاں اندروں ویڈیو نہ بݨا سڳدا، میں ڈی جی خان پہنچ ڳیا کیونکہ فیملی ٻیٹھے ہن، ول میکوں مناسب وی میکوں نہ لڳدا کہ میں اتھاں ویڈیو بݨاواں۔ ایں وجہ کولوں میں ڈی جی خان ہݨے پہنچا، ہݨ میں رکشے تے ٻہہ کے ویندا پیا ای خدمت مرکز۔ اے میں ٻیٹھا، میرے پچھے فل ٹائم شور ہے۔ تے میں ایں ٹائم چل پیاں، دعا کرو میرا کم تھی ونڄے، میں بڑا تنگ تھیا وداں۔ فی الحال میں چل پیاں ای خدمت مرکز، اتھاں وی اندروں ویڈیو الاؤڈ کائنی۔ پر لوکل سواری دے وی اپݨے مزے ہن، نویں نویں لوک، نویں نویں بندے ملدن، عجیب عجیب ڳالھیں، ہر چیز نویں ہوندی ہے یار، کمال۔ مزہ آندے لوکل سواری تے سفر کرݨ دا، فل ٹائم مزہ آندے۔ اساں ای خدمت مرکز پہنچݨ والے ہیں۔ خدمت مرکز دے وچ میرا جیڑھا کم ہے، او میں کرینا۔ دعا کرو میرا کم تھی ونڄے۔ مزید ولا تھݙے نہ میں ݙوجھا تھݙا میں ڈیرہ غازی خان دا کندا پیا کم واسطے۔ ہݨ اللہ کریسی نہ ہوسی، امید ہے۔ میں ڈاکومنٹس ولا اپݨے کلیئر کیتے سارے، انشاءاللہ خیر نال پہنچدے پئے۔ دفتر دا جیڑھا کم ہے، او میں کر گھدے، مطلب آیا اتھاں انہیں کہ اسٹامپ وغیرہ بݨواوݨے، اسٹامپ ولا کوئی ٹکٹاں لواوݨیاں ہن، فائل دے اتے او لویندا، چالان پے کرݨا نیشنل بینک وچ او کریندا۔ ہݨ ولا رکشے چڑھیا ویندا، کچہری ویندا پیا، کچہری بعد ولا ہی دفتر ولݨے، ولا اپݨے کم کار کریساں سارے اتھوں آ کے ول پچھے۔ اے ڈسٹرکٹ کورٹ ڈیرہ غازی خان ہے۔ میں ایں ٹائم کچہری دے وچ آیا کھڑا ہاں۔ کچہری ہے، اتھاں آ کے اپݨے اسٹامپ بݨویندا پیا۔ اڄ کل آن لائن اسٹامپ ہے، اسٹامپ میرا لکھیندا پئے۔ اے لکھ گھنے، ولا میں خدمت مرکز وینا انشاءاللہ۔ میں او اسٹامپ وغیرہ کروا کے تے ہݨ میں ویندا پیا نیشنل بینک۔ اڳوں کوئی روڈ بلاک کیتے کھڑن، پتہ نہیں کیا وجہ ہے۔ سامݨے روڈ ݙسدا بلاک پئے، کوئی احتجاج ہے۔ او جول کرے دے میں ویندا نیشنل بینک پیاں، میں کہ ذرا پیدل مارچ کر گھنوں۔ اسٹامپ بݨ ڳئے۔ اے تاں پرامن احتجاج ریکارڈ کرویندے پئن کمشنر آفس دے سامݨے۔ انہیں دا احتجاج ݙیہدے ہیں روڈیں کوں ݙیکھ کے۔ اے احتجاج کیتا ہے، ہک کسان مارکہ جیڑھا احتجاج کیتی کھڑن۔ اے کسان، کسانوں کا ون یونٹ ون ریٹ بحال کیا جائے، اس میں شامل FPA، TR، CQ، DM surcharge, جیڑھے وی انہاں دے ٹیکسز ہن، سارے ختم کیتے ونڄن۔ لہٰذا اساں اپݨی نیشنل بینک توں روانہ تھیندے پئے، کیونکہ میکوں لیٹ تھیندی پئی، میں پر ٻیا کم کرݨے۔ انہیں روڈ بلاک کیتا ہوئے کسانیں۔ کمشنر آفس دے وی ݙو بندے صرف ویندے پئے، انہیں آکھیا اساں کمشنر آفس سارے دے سارے جوان دی ڈٹ کے کھڑے رہو، میں کہ احتجاج کرو پرامن۔ اوندے بعد کوئی انہاں دا حل تھیندا یا نہ، اے ہݨ ݙیکھو، اساں تاں چل پئے ہیں۔ اور اگر چالان پے نہیں تھیندا، میں جیڑھا تاں ہݨ چالان پے کراوݨ نیشنل بینک چ وی ول آئے، اتھے نہیں تھیندا ڈومیسائل دا چالان۔ اے پتہ نہیں کیا چکر ہے۔ ݙیکھو، اللہ خیر کرے۔ کچہری دے وچ ودے ہیں تے اے سی آفس جیڑھا ہے تاں میں ڳولیندا وداں، اسسٹنٹ کمشنر والا آفس میکوں ملدا نہیں پیا۔ تے پچھا ہی میں، انہیں ݙسیا تے نہیں تے کہ نہیں ݙیہدے ہیں اڳوں اسی شے۔ اب اے سی آفس، اے سی آفس دا کم تھی ڳیا جیڑھا تاں اے سی آفس سارا کم کر کے تے ہݨ میں ویندا پیاں وے ولا خدمت مرکز، اوندے بعد ݙیہدے ہیں کیا تھیندے۔ اوندے بعد انشاءاللہ میرے خیال نال گھر واپسی ہے، بس لاسٹ کم ہے، ڈاکومنٹ جمع کرواوݨے تے ول تساں انشاءاللہ واپسی ہے گھر دو۔ میں جیڑھا ہے ولا خدمت مرکز توں روانہ تھیا وینداں۔ ہݨ اے جو اتھاں کم جیڑھا تھیوݨا میرا تھی چکے، ہݨ میں ڈاکومنٹ جمع کراوݨا۔ اوندے بعد انشاءاللہ میری گھر واپسی، اور میکوں بکھ شدید لڳی ودی ہے۔ اوندے بعد کجھ کھاندے ہیں۔ اڄ میرا تو ارادہ بریانی دا ہے، باقی ݙیکھو کہ نصیب وچ کیا لکھیا کھڑے، او کھا کے فی الحال چل پئے ہیں سینٹر میں، میں اپݨا کم کار مکمل کر کے انشاءاللہ ول کھا کے ول گھر دو۔ ایں ٹائم میں نادرا آفس روانہ تھیا وینداں، اوندے وچ ہوندا اے جو میرے اپݨے کم مکمل تھی ڳئے نے۔ وکی خان دا میں ہک I D card چاوݨے، او ہک ہی ہوندے I D card, او میں I D card چاوݨے، ونڄ کے چینداں I D card, ول انشاءاللہ گھر دو واپسی ہے۔ خیر خوشی نال ڈاکومنٹ سبمٹ تھی تے ڳئے، اڳوں ݙیکھو اللہ پاک دی مرضی تے بݨ ویسی، قسمت وچ ہوسی نا۔ بڑے مسائل ہن میرے اندروں یار، کاغذات وچ، ہر شے دے وچ۔ میں نادرا پہنچ ڳیا، وکی خان the token سی، اے وکی خان the token ہے، وقاص علی خان۔ تو کھڑو وقاص علی خان میں ݙکھاواں چا۔ کھلدا لوکیں دے، علی جیہاں کوئی ناں ہووے تاں ناں دے کھلدا ہووے بندہ، وقاص علی خان۔ ہݨ اپݨا خان دا وقاص علی لکھوا ڳئے۔ اے ݙکھائے۔ میں کم کر کر کے سارے جیڑھا تے ہݨ اتھوں کولو پیارے علی پل تے ویندا پیا، اتھوں بعد اپݨا لوکل ویگن تے ٻہندا ڈائریکٹ گھر دو۔ باقی الحمدللہ کم تھی ڳئے سارے ڈیرہ غازی خان دے۔ اے ہݨ لالا سوارے بالے دے کھڑے۔ ایں ٹائم جیڑھا ہے تاں میں پیارے علی پل تے پہنچ ڳیا، اتھاں آ کے چاول کھاندا پیا، چاول کھا کے میری ہائی ایس آلے کٹھے روانگی ہے۔ انشاءاللہ کم کار تھی ڳئے، ہݨ گھر دو ولدے ہیں، تھکے ودے ہیں، بڑے زور دی تھکاوٹ ہے۔ بس گھر ویندے پئے، تھوڑی جی ریسٹ کریندے ہیں۔ خیر خوشی نال گھر پہنچ ڳیا مارکا، اللہ دا شکر ہے، لیکن تھک بڑا پیا، ویگن وچ چیل درد پئے ڳئے۔ انشاءاللہ ایں ویڈیو دا اتھیں اینڈ کریندے ہیں۔ اڄ ڈیرے دا ٹور تھی ڳیا، اللہ کریسی میرے ڈاکومنٹس بݨ ویسن، جمع تاں تھی ڳئے ہن، لیکن ہک ݙو غلطیاں ہن وچ، لیکن اللہ پاک رحم کریسی بݨ ویسن۔ ایں ویڈیو کوں اتھیں اینڈ کریندے ہیں، سارے دوستاں کوں اللہ حافظ۔